أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في ما ولا ولاة وإن المشبهات بليس. إيمان ليس عملت ما دون إن مع بقاء النفي وترتيب زكن. وسبق حرف جر أو ظرف كما بأنت معنيا أجاز العلماء. بۇ بىر پەسىلدۇر. ما، لا، لاتە ۋە ئىننىڭ ھەققىدىكى بىر پەسىلدۇركى، ئوخشىتىلغۇچىدى ئۇلارنى لەيسىگە ئوخشىتىلغان. مانا مۇشۇ تۆت دانە نېمە بار؟ ھەرپ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا مۇبتىدانى ئوقۇغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇبتىدانىڭكى ئۆزىنى مانا بۇزۇۋاتىدىغان نېمىگە كەلدۇق؟ ئەپئال ناقىسكە. ئۇنى كەلدۇق، جۈملىگە كىرىپ مۇبتىدا خەبەرنى مانا ئۆزگەرتىۋاتىدۇ ئىرابىنى دەپ، ئۇنى قىلدۇق. شۇ يەردە ئاندىن كېيىن بۇ مۇبتىدا خەبەرگە كىرىدىغان بۇ ھېلىقى ناسىخ بولغان ئامىللارنىڭكى ئۆزى ئىككى خىل دېدۇق. بىرسى پېئىل، ئەنە ئاشۇ. يەنە بىرسى نېمە دېدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەرپ دېدۇق. ھەرپلەرنىڭكى بەزىسىمۇ مانا نېمە ئۇ مۇبتىدا خەبەرگە كىرىپ، مۇبتىدا خەبەرنىڭكى ئاشۇ پەش ئوقۇيدىغان بىر ئىشنى يوقىتىپ، ئۇنىڭكى باشقا بىر ھالەتكە ئەكىپ قويىدۇ. بۇ نېمە ئەمدى؟ مانا ھەرپ. مانا ھازىر مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىۋاتىمىز. ئەمدى بۇ نېمە ئۈچۈن ھېلىقى مۇبتىدانى ناسىخ قىلغان ناۋاسىخلار، ئاشۇ ئەپئال ناقىس بولغان، پەقەت ئەپئال ناقىسقا ئوخشايدىغان، ناقىسقا ئوخشىغان ناۋاسىخ پېئىللارنى دېسە بولمامدۇ دېسە، چۈنكى مانى ئەمدى ئۇنىڭكى ئوتتۇرىغا ئەكىرىپ قويۇشى، چۈنكى ما تۆت دانە ھەرپمۇ كانىغا ئوخشاش ئەمەل قىلىپ قالىدۇ. شۇڭا كانىغا ئوخشاش ئەمەل قىلىپ قالغانلىقتىن، شۇڭا مۇسەننىپ بۇ يەردە بۇ تۆت ھەرپنىڭكى ئۆزىنى بۇ يەرگە ئەكىرىپ قويۇشتىكى سەۋەبچۇ شۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ. بىرسى ما. بۇ لەيسىگە ئوخشاش ئەمەل بېرىمىز. لەيس قانداق قىلتى؟ مانا ئىسمىسىنى پەش، خەبىرىنى نېمە قىلتى؟ زىبەرچۇ قىلتى. مانا يەنە بىرسى نېمە؟ لا. ئۈچىنچىسى لاتە. يەنى بۇ لەيسىگە ئوخشايدۇ، مەنى جەھەتتىمۇ شۇنداق ئەمەس دېگەن مەنىدە. يەنە بىرسى ئىن، ئىن مۇخەپپەپە. يەنى ئىن ساكىنە كەلمەي، ئىن دەپ ئاشتاق كېلىپ قالىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى مەنىسى ئەمەس ياكى يوق دەپ، لەيسىنىڭكى مەنىسى ئوخشاش، لەيسىگە ئوخشىتىمىز. بۇنىڭغا شۇنداق نېمە قىلىمىز؟ ئەمەل بېرىمىز. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب. يەنى لەيسىگە ئوخشىتىلغۇچى دېگەن ئەمەلدە نېمە قىلىدۇ؟ لەيسىگىچۇ ئوخشايدۇ، يەنى ئەپئال ناقىسقىچۇ ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ، ئەمدى تۆت دانە ھەرپ بولغاندىكىن، مانا لەيسىنىڭكى ئەمىلىدەك ئەمەل بېرىلدى ماغا. ئىنسىز. مانا ئالدى بىلەن بىز ما بىلەن ئاشۇ ئىننىڭ ئۈستىدە توختىلىدىكەن. بۇ يەردە ئەمدى ماغا ئەمەل بېرىشتە مانا ئاشۇ لەيسىگە ئوخشاش ئەمەل بېرىمىزكى، قانداق مۇبتىدا خەبەرگە كىرىپ، مانا بىرىنچى ئىسمىنى مۇبتىدانى پەش قىلىدۇ، ئۇچان مانىڭ ئىسمىسى دەيمىز. ئىككىنچىسىنى ئۇچان زىبەر قىلىدۇ، قانداقكى لەيسىنىڭ ئۆزىمۇ، لەيسە زەيدۇ قائىمەن دېگەندەك، مانا ئاشتا زىبەر قىلغاندەك، بۇمۇ نېمە قىلىدۇ؟ زىبەرچۇ قىلىدۇ. مەسىلەن، ما زەيدۇ قائىمەن. مۇشتاقچۇ بېرىلىدۇ. نېمىسىز؟ ئىنسىز. يەنى مانىڭكى ئۆزىگە مادىن كېيىن نېمە كەلمەسلىكى كېرەك؟ ئۇچان ئۆزىدە ئىن. چۇ كەلمەسلىكى كېرەك. ما ئىن زەيدۇن قائىمۇن. مادىن كېيىن ئىننىڭكى ئۆزى زىيادە كېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە، ئۇچان ئۆزىدە مانىڭكى ئۆزىنىڭكى ئەمەل قىلىشى توسۇۋاتىدۇ. بۇنداقچۇ بولماسلىقى كېرەك. مانا مانىڭكى لەيسىگە ئوخشاش ئەمەل بېرىشىمىزنىڭ ئۆزىدە بىرىنچى ئىن كەلمەسلىكى كېرەك. ئىككىنچىسى، مانا نەپىنىڭكى باقىي قېلىشى كېرەك. يەنى مانىڭكى بىر قانچە مەنى بار. شۇ مەنىنىڭ ئىچىدىن مانىڭكى ئۆزى يوق دېگەن مەنىنى بىلدۈرۈش كېرەك. ئۈچىنچىدىن، بىر تەرتىپكە بۆلۈندى ئۇ تەرتىپ. ئۇ تەرتىپ قاۋۇ؟ بۆلۈنگەن تەرتىپ يۇقىرىدا، مانا، ئىسىم كېلىدۇ، ئۇنىڭدىكى خەبەر كېلىدۇ، مۇشتاقچۇ تەرتىپ بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا لەيسىنىڭكى ئۆزىگە مانا خەبەرنىڭ بېشىغا چىقىش بولمايدۇ دېگەنتۇق. ئانداق بولغاندىن كېيىن، مانا شۇ مانىڭكى ئۆزىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبەرنىڭ ئۆزى باشقا چىقىشقا بولمايدۇ. مانا مۇشۇ تەرتىپ، ما زەيدۇ قائىمەن دېگەندەك مۇشۇنداق كەلسە، ئاندىكى لەيسىگە ئوخشاش ئاشتا پەش، زىبەر قىلىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، قائىمەننى مانىڭ بېشىغا ئەچىقىۋالساق، قائىمەن ما زەيدۇن دېسەك، ئۇچۇ بولمايدۇ. ئۇنىڭغا نېمە قىلغىلى بولمايدۇ؟ ئەمەلچۇ بەرگىلىچۇ بولمايدۇ. بۇ قانچە بولدى؟ بۇ ئۈچ. ئەمدى، تۆتىنچى خىل شەرت، ھەرپ جەرنىڭكى سەبقەت قىلىشى ياكى زەرپنىڭكى سەبقەت قىلىشى، مابى ئەنتە مەنىيەنگە ئوخشاش. ئۆلىمالىرىمىز بۇنى نېمە قىلدى؟ ئۇنى دۇرۇسچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا لەيسىدىكى خەبىرىنىڭكى ئۆزى بىر ئامىل بولۇپ، ئۇنىڭكى مەمۇلنىڭكى ئۆزى يۇقىرىغا چىقسىچۇ بولمايدۇ، ئەمما زەرپ بولسىچۇ بولىدۇ دېگەنتۇق. مەسىلەن، لەيسە تائامەكە زەيدۇن ئاكىلەن دېسەك، ئەمەس، سېنىڭكى، تامىقىڭنى زەيد يېگۈچى ئەمەس دېگەن گەپ. ئەسلى نېمە دېگەن گەپ بۇ؟ لەيسە زەيدۇن ئاكىلەن تائامەكە دېگەن گەپ، تائامەكە ئاكىلەن دېگەن خەبەرنىڭكى مەمۇلى يەنە. ھە، بۇنداق قىلساقچۇ بولمايدۇ دېدۇق. ئەمما زەرپ بولۇپ قالسىچۇ بولىدۇ دېگەنتۇق. ئەمدى مامۇ لەيسىگە ئوخشىغاندىن كېيىن، ئەمدى شۇ زەرپ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن ئۇ؟ مانا ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. مەسىلەن، مابى ئەنتە مەنىيەن. ئەمەس، ماڭا سەن ئەھمىيەت بېرىلگەن ئادەم ئەمەس دەپ. ئەسلى نېمە دېگەن گەپ؟ ما ئەنتە مەنىيەن بى دېگەن گەپ. بىنىڭكى ئۆزى مەنىيەنگە نېمە؟ مۇتەئەللىق. ئانداق بولغاندىكىن خەبەرنىڭكى مەمۇلنىڭكى ئۆزى بى. مانا ئاشۇ ئىسىمنىڭ بېشىغا، ھەرپنىڭكى مانا، ئاخىرىغا مۇنداق كەلسە نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. ئانىدىچۇ بولمايتتى، مانىدا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەپ، مانا ئۆلىمالىرىمىز، يەنى ئىبن مالىك، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى؟ مانا ئۇنىچۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى مانىڭكى ئۆزىگە ئەمەل بېرىشنىڭكى تۆت دانە شەرتى باركەن. بىرسى ئىن بىلەن كەلمەسلىكى كېرەككەن. ئىن كېلىپ قالسا، ئۇ چاغدا ئەمەل قىلالمايدىكەن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مانىڭكى ئۆزى نەپىي بولۇشى كېرەككەن. ئۈچىنچى تەرتىپ، يەنى ئاشۇ ئىسىم باشقا، خەبىرى كېيىن كېلىشى كېرەككەن بۇ. ئەمدى يەنە بىر شەرت، ئەمدى يەنە بىر شەرت. ئەمدى شۇ ھېلىقى مەمۇلنىڭكى، خەبەرنىڭكى مەمۇلنىڭ ئۆزى زەرپ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلگىرى چىقىپ قالسا بولىدۇ، ئەمماچۇ بولمايدۇ. قالغاندا لەيسە بولمايدۇ، مانىچۇ بولىدۇ دەپ دۇرۇسچۇ قىلدى. ئانا بۇنىچۇ ئۇقۇۋېلىشىمىزچۇ كېرەك. ئەمدى يەنە بىرسى، بۇ مانىڭكى ئۆزى مانا جۈملىگە كىرىپ، ئىسمىسىنى پەش، خەبىرىنىڭكى ئۆزىنى زىبەر قىلىشنىڭكى ئۆزى، بۇ ھىجاز رايونىدىكى ئەرەبلەرنىڭكى ئادىتى ئىكەن. شۇ قۇرئانى كەرىم ھىجاز تىلى بىلەن چۈشكەن بولغاندىكىن، بۇ قۇرئانى كەرىمدە ما ھازا بەشەرەن دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ مەنىچۇ كېلىدۇ. ئەمما بۇ ھىجاز قەبىلىسىنىڭكى رايونىدىكى ئەرەبلەردىن باشقا بەنى تەي دېگەنلىدەك ئاشتاق قەبىلىلەر بۇ ماغا ھېچقانداق ئەمەل بەرمەيدىكەن. ما زەيدۇ قائىمۇن دەپ كېتىۋېرىدىكەن. ھە، بۇنى ھەم ئۇقۇۋالساقچۇ ياخشى بولىدۇ ئەمدى. شۇ يۇقىرىدا ھېلىقى تەرتىپى بىلىنىدۇ دېگەنكى، ما زەيدۇ قائىمۇن كېلىشى كېرەك، ئەمما ما قائىمەن زەيدۇن دېسە قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. مۇسەننىپنىڭكى كۆز قارىشىغا ئاساسەن. بەزى ئالىملار ئۇنىڭدىن بولىدۇ دەيدۇ ئەمدى. ورفع معطوف بلن بلكن أو بل. ورفع معطوف بلكن أو بل من بعد منصوب بما الزم حيث حل دەيدۇ ئەمدى. ئەمدى مەتۇپنى پەش قىلىشنى لاكىن بىلەن ياكى بەل بىلەن مەنسۇپتىن كېيىن، ما بىلەن زىبەر ئوقۇلغاندىن كېيىن، مانا لازىم تۇت، يەنى مەتۇپنى زىبەر قىلىشنى لازىم تۇت، ئول بىر جايدىكى چۈشتى، ئۇ نېمە؟ ئەتىپ. يەنى ئەتىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ ھېلىقى ئىسىمنىڭ ئۆزىگە مەنسۇپ مانىڭ سەۋەبى بىلەن زىبەر ئوقۇلغان ئىسىمغا بىر ئىسىمنى لاكىن ياكى نېمە بىلەن، بەل بىلەن ئەتىپ قىلماقچى ئىكەن. قىلماقچى بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەتۇپ بولغان ئىسىمنى نېمە قىلىسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ زىبەرچۇ قىلىسەن دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلىسەن، ئۇنى نېمە؟ پەشچۇ قىلىسەن. مەسىلەن، نېمە دەپ؟ ما زەيدۇن قائىمەن، ۋەلاكىن قائىدۇن دەيسەن. زەيد ئۆرتوغۇچى ئەمەس، يەنى ئۆرتوغۇچى ئەمەس، لېكىن ئولتۇرغۇچى دېگەن لاكىن قائىدۇن دېدۇق. ۋالاكىن، لاكىن قائىدىدىن گەپ، قائىمەنگە ئەتىپ بولغان بولدى ئەنە. مانا مادىن كېيىن زىبەر ئوقۇلغان، ئاشۇ قائىمەنگە قائىدىن ئەتىپ قىلماقچى لام بىلەن، لاكىن بىلەن يا بەل بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە ئوقۇيمىز ئۇنى؟ مەتۇپ، مەتۇپ بىلەن ھۆكمىدە دەپ ئۇ چاغدا زىبەر ئوقۇساق بولمايدۇ. ئۇ چاغدا پەقەتلا مەيلى ئۇ نېمە ئوقۇلغاندىكىن، زىبەر ئوقۇلغاندىكىن ئۇنى قانداق ئۆزى قەتئىي زىبەر ئوقۇساقمۇ پەسچۇ ئوقۇيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما زەيدۇ قائىمەن، لاكىن قائىدەن دېسە خاتا بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ خاتاچۇ بولىدۇ. مەسىلەن، ما زەيدۇ قائىمەن بەل قائىدۇن دەيسەن. بەل قائىدەن دېسەك، بۇ نېمە ئۇ؟ خاتا. ئۇنى قەتئىي دېيىشكىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ما دېگەن كالامى مەنپىيدە ئەمەل قىلىدۇ، ئەمما لاكىن يا بەلكى دېگەن ئۇ ئىراز بولغاندىكىن، ئۇنىڭدىكى مۇجەبتە نېمە قىلالمايدۇ؟ ئۇ ئەمەلچۇ قىلالمايدۇ دەيمىز. شۇ ئەمەل قىلالمىغانلىقى ئۇچا پەش ئوقۇيدۇ، پەش ئوقۇشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇرۇپ ئەتىپ قانچە؟ 10. 10نىڭ ئىچىدە ئىككى دانە ھەرپ ئەتىپ باركەن، ئۇ ئىش ئاشتاق بولىدىكەن. ئەمما بۇنىڭدىن باشقا ھەرپ ئەتىپ كېلىپ قالغان بولسا، مەسىلەن، ما زەيدۇ قائىمەنگە يا ۋا ياكى سۇممە يا پا. مانا مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋا سۇممىدىن كېيىن كەلگەن مەتۇپ بولغان ئىسىمنىڭكى ئىرابىنى، مانا قائىمەنگە ئوخشاش، مانا نېمە دەپ زىبەر ئوقۇسىڭىز بولىدۇ. مەسىلەن، ما زەيدۇ قائىمەن ۋە قائىدەن. يەنە شۇنداق، يا پەش ئوقۇسىڭىز نېمە؟ ۋە قائىدۇن دەپ پەش ئوقۇسىڭىز بولىدۇ دەپچۇ قارايدىكەن ئەمدى. ئۇ گەپ مەيەردە بولمىسىمۇ مەزمۇندىن چىقىدىغان مۇشۇنداق بىر گەپكەن. ۋە بەئدە ما ۋە لەيسە جەررەل بەل، بەل خەبەر. ۋە بەئدە لا ۋە نەفيىن كانە قەد يۇجەر دەيدۇ ئەمدى. ئەمدى ما ۋە لەيسىدىن كېيىن زىر قىلدى با خەبەرنى. بۇ بىر گەپ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا بىز ما ۋە لانىڭكى ئۈستىدە توختىلىپ، يەنى ئىن دېگەنلىرىنىڭ ئۈستىدە توختىلىپ، بۇ لەيسە ئوخشاش ئەمەل قىلىپ، ئىسمىسىنى پەش، خەبىرىنى زىبەر قىلىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىقى گەپ ئاساسەن لەيسە زەيدۇن قائىمەن. ما زەيدۇ قائىمەن دەپ مۇنداق زىبەر ئوقۇدۇق. ئەمدى مانىدا دەيدۇ بۇ ئادەم. مانا ما بىلەن لەيسىنىڭكى خەبىرىنىڭكى ئۆزى زىبەر ئوقۇلماي، ئۇنىڭكى بېشىغا ھەرپ جەر كېلىپ، مۇشۇنداق مەجرۇر ئوقۇپ قالغان ئىشچۇ بار. نېمە دەپ، مەسىلەن، ما زەيدۇن بىقائىمىن، لەيسە زەيدۇن بىقائىمىن دەيدىغان مۇنداق بىر نېمە بار؟ ئىشچۇ بار. بۇ ناھايىتى قۇرئانى كەرىم نېمە ئۇ جىق ئەمدى. مۇشۇنى نېمە قىلىپ قېلىڭ، ئۇقۇپچۇ قېلىڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىقائىمى دېگەن ۋاقىت ئۆزىدە لەپزىيىتى زىر بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەھەللى نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەن نەسب دەيمىز. چۈنكى ئۇ لەيسە ما دېگەننىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئىسمى نېمە قىلدى؟ نەسب قىلدى. ۋە بەئدە لا ۋە نەپيىن ۋە نەپيى كانە قەد يۇجەر دەيدۇ ئەمدى. ئەمدى لادىن كېيىن ۋە كانىنىڭكى نەپيىسىدىن كېيىن گاھا زىر ئوقۇلىدۇ ئۇل خەبەرنى. ئەمدى كانىنىڭكى، مەسىلەن، لا. لا دېدۇق. لامۇ ئەمدى لەيسىگە ئوخشىغاندىن كېيىن لەيسە زەيدۇن قائىمەن دەپ كېلىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ قائىمەن دەپ كېلىش كېرەك. شۇنىڭدەك كانە زەيدۇن قائىمەن، يۇقىرىدا دېدۇق. ئۇندا مەنپىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ما زەيدۇن قائىمەن. بۇنداق دەپچۇ كېلىشچۇ كېرەك. ئەسلى قائىدە مۇشۇ، ناھايىتى جىق ئەسلى. ما يەردە دەيدۇ ئەمدى، لادىن كېيىنمۇ بەزىدە شۇ خەبەر زىر قىلىنىدۇ. نېمە دەپ؟ لەيسە زەيدۇن، نېمە؟ ما، لا زەيدۇن بىقائىمىن. مۇنداق كېلىپ قالدى، ناھايىتى ئاز دەيدۇ. جىق نېمە ئىكەن؟ نېمە؟ لا زەيدۇن قائىمەن دېيىش ناھايىتى جىق دەيدۇ. ئەمدى كانىنىڭكى نەپىسى. كانە، مەسىلەن، ئۇنىڭ بېشىغا نەپى ھەرپ كېلىپتۇ. ما كانە دەپ. ما كانە دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئەپئال ناقىس بولغاندىن كېيىن پەش ھەم زىبەر قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ما كانە زەيدۇن قائىمەن دېيىش كېرەك. لېكىن بەزى ۋاقىتىمىزدا ناھايىتى ئاز كېلىپ قالىدۇ. ئۇ يەر بۇ يەر شېئىرىدە ما كانە زەيدۇن بىقائىمىن دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە بولۇپ قالىدۇ؟ ئىشچۇ كېلىپ قالىدۇ. بۇنىمۇ نېمە قىلىپ قويۇڭ، بۇنى بىلىپچۇ قويۇڭ دەيدۇ. يەنى ئۇ يەر بۇ يەر كېلىپ قالسا، ۋاي مۇنداقتى، ئانداقتى دېمەڭ دەيدۇ. خوش، شۇنىڭ بىلەن ھازىر ئۇ يەردىكى مانا مانى قانداق قىلىمىز، قانداق ئەمەلنى قىلىدۇ، قانداق شەرتتە ئۇ بىر نېمە قىلدى، تۈگىدى. مانىڭ ئۈستىدىكى گەپ. ئەمدى يەنە بىرسى بولغان لاغا كەلدۇق. ما ۋە لا، ئىن. لاتە. ئەمدى دەيدۇ. بۇ تۆت ھەرپ ھەممىسى ئەمەل قىلىش ئوخشاش. بىز ئەمدى يۇقىرىدا دېدۇق، مانىڭكى ئۆزى مەيلى مەرىپ بولسۇن، نەكىرە بولسۇن، ھەممىسىگە كىرىپ ئەمەل قىلىۋېرىدۇ بۇ ئام. ئەمدى لەيسىگە كەلگەندىچۇ دېسە، لەيسىمۇ شۇنداق. لېكىن نەكىرە ئىسىملەردە ئەمەل بېرىلدى لەيسىگە ئوخشاش نېمىگە؟ لاغا. لاغا لەيسىگە ئوخشاش نەكىرە ئىسىمغا. يەنى مۇبتىدا بولۇپ كەلگەن ئىككىلا ئىسىم، ھەر ئىككىلىسى نەكىرە بولىدۇ. نەكىرە بولغان چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنىڭغىچۇ ئەمەل بېرىمىزكى، يەنى لانىڭكى ئۆزى مەرىپ ئىسىم كىرمەيدۇ. يەنى نېمە دەپ؟ لا زەيدۇن قائىمە دەپ كەلمەيدىكەن. بۇنىڭ بولمايدۇ. ئەمما نېمە دەپ كەلدىكەن؟ لا رەجۇلۇن ئەفزەلە مىنكە دەپ. مانا ئا خەبەر، مۇبتىدا ھەر ئىككىلىسى بۇ چاغ نەكىرە بولۇپ كەلدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى لەيسىگە ئوخشاش ئەمەلنى قىلىپ، بېشىدىكىنى پەش، ئۇنىڭدىكى كەلگەننى زىبەرچۇ قىلىدۇ دەيدۇ. ۋەقەد تەلى لاتە ۋە ئىن زەل ئەمەل. دەيدۇ ئەمدى. يەنە بەزىدە يەنە ياندىشىپ قالىدۇ. لات ۋە ئىن ما ئەمەلگە. ما ئەمەلگە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ياندىشىپچۇ قالىدۇ. دەيدۇ ئەمدى. ما ئەمەلگە ياندىشىپچۇ قالىدۇ. قا ئەمەل ئۇ. يەنى بۇ لەيسىگە، يەنى لاغا لەيسىگە ئوخشاش ئەمەل بېرىمىز دەيدىغان ئاشۇنداق نەرسە ئەمەسمۇ؟ مانا ئاشۇنىڭغا نېمە قىلىپ قالىدۇ؟ ياندىشىپچۇ قالىدۇ. يەنى بۇ ھېلىقى ما يەردىكى لات بىلەن ئىننىڭكى مانا ئۇ كىرىپ لەيسىگە ئوخشاش ئەمەل بېرىشتە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ھەر ئىككىلىسى ئىسىم نەكىرىچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇ، بۇنداق ھالەتچۇ بولۇپ قالغان ئىشمۇچۇ بار. ئاندىن كېيىن لاتە، ھىنە ماناس، مانا ئىن زەيدۇن، ئىن رەجۇلۇن قائىمەن دېگەنلىدەك، مانا مۇشۇنداقچۇ ئەمەلچۇ كېلىپ قالىدۇ. ئۇ دەيدۇ ئەمدى. دەيدۇ. لا رەجۇلۇن ئەفزەلە مىنكە، دەيدۇ. لا رەجۇلۇن ئەفزەلە مىنكە. ئىن ناپىيە، بۇ ھېچقا ئەمەل قىلمايدۇ دەپتۇ. يەنى بۇ ئەمەل دېگەن گەپ، مانا لات ئىن دېگەن، ئىن تەلىنىڭ پائىلى زەل ئەمەلە مەپئۇل. يەنى بۇ ئەمەلگە ياندىشىدۇ دەيدۇ. يەنى بۇ لات بىلەن ئىنگە ئەمەل بېرىشتىمۇ مۇشۇ لەيسىگە ئوخشاش ئەمەلچۇ بېرىمىز دەيدۇ. ۋە ئاندا بىر نېمەسىكى لات ئۈچۈن ئىدى. مانا، ئاندا بىر نېمەسىكى لات ئۈچۈن بولغان نەرسە نېمە؟ يەنى لاتىگىمۇ لەيسىگە ئوخشاش نېمە بەردۇق؟ ئەمەل بەردۇق. نەكىرە ئىسىمغا كىرىپ، ئاندىكى پەش، زىبەرچۇ قىلىتتى. مانا بۇ ئىش ھىننىڭكى باشقىسىدا، ۋە لاتە ۋە يوق. ما دېگەن نەپى ئىكەن، ھە؟ ۋە يوق، لاتى ئۈچۈن ھىندىن باشقىدا ئەمەل يوق دەيدۇ. مانا بۇ لاتىنىڭ ئۆزى توغرا، لەيسىگە ئوخشاش ئاشۇنداق پەش زىبەر قىلىدۇ. لېكىن لاتىنىڭكى يەنە بىر شەرتى بار. ئۇ قاۋۇ، لاتىنىڭكى ئۆزى پەقەت ھىن دەيدىغان، ئەرەبلەرنىڭ ئىچىدە ھىن دەيدىغان بىر گەپكە كىرىدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئەمەل قىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا كىرمەيدۇ دەيدۇ. مانا نېمە؟ لاتە ھىنە ماناس دېگەندەك مۇنداقچۇ كېلىپ قالىدۇ. ئەمما ھىندىن باشقا نەرسىگە نېمە يوق؟ ئەمەلچۇ يوق دەيدۇ. ئەمدى ما رەپئىنى چۈشۈرۈۋېتىش ئومۇملىشىپ كەتتى. قا رەپئىنى، يەنى لاتە ھىنە ماناس. مانا لاتە ھىنە كىردى ئەنە. مانا ئەمەس، قايتىدىغان ۋاقىت ئەمەس دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن لاتە ھىنە ماناس دەپ كەلگەن ۋاقىتتا ھىنە كىردى. بۇنىڭدا ئەمەل قىلىدۇ، باشقا نەرسە كىرمەيدۇ بۇ. ئەمدى بۇ ۋاقىت ئۆزىدە لاتە ھىنە ماناس دېگەن ۋاقىت ئۆزىدە ھىنە دېگەن ئۇنىڭ خەبىرى بولدى. ئۇنىڭكى پەش، يەنى ئۇنىڭكى ئىسمى قېنى دېسە، مانا بۇ ما لاتىنىڭكى ھىنىنىڭكى ئالدىدا كەلگەن ئىسمىنى كېلىش ئومۇملىشىپ ئەرەبلەرنىڭ ئۆزى دېمەيدۇ ئۇنى دەيدۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ لاتە ھىنۇن ھىنە ماناس دېگەن گەپ. ئەمەس، ھازىرقى ۋاقىت قايتىدىغان ۋاقىت ئەمەس دېگەن گەپ بولدى. بۇ چاغدا ھىن دېگەن چۈشۈپ كەتىدىكەن. ھە، بۇنداقچۇ، كەلدى. لېكىن ئەكس ئاز بولدى بۇ ئەكس. ئەكس قاۋۇ؟ ئەكسنىڭكى ئۆزى، مانا خەۋىرىنى قويۇپ، خەۋىرىنى قويۇپ، ئىسمىنى چۈشۈرۈۋېتىشنىڭ ئۆزى ئاز دەيدۇ. نېمە دەپ؟ لاتە ھىنۇ ماناس دېيىشنىڭكى ئۆزى ناھايىتى ئاز ئىكەن. بۇ ئاز بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇنىڭكى خەۋىرى بولغان، مانا ھىنەن دېگەن گەپ چۈشۈپ كەتتى دېگەن گەپ، يەنى ئانداق پەش ئوقۇپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى بەك نېمە ئۇ؟ ئاز. بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى ئوقۇۋېلىشچۇ كېرەك. يەنى دېمەك، بۇ يەردە ئەڭ ئاز ئەمەل قىلىدىغانلىقى بۇ تۆت ھەرپنىڭكى ئىچىدە نېمە ئىكەن؟ لات ئىكەن. لاتنىڭكى ھەممىسى ئۆزى ئوخشاش نېمە قىلالمايدىكەن؟ ئەمەلچۇ قىلالمايدىكەن. ئەڭ نېمىسى، بىرىنچى دەرىجىدە تۇرغان نېمە؟ ماكەن. مەن نەكىرە بولسا بولامدۇ، مەرىپە، ھەممىسى شۇ قىلىۋېرىدىكەن. ئىككىنچىسى نېمىكەن؟ لاكەن. ئۈچىنچىسى ئاندىن كېيىن ئىنكەن. تۆتىنچىسى ئەڭ تۆۋىنى، بۇ قاراپ تۇرۇپ بىر مۇنچە مىليون ئەرەبلەرنىڭ گېپىنىڭ ئىچىدە پەقەت ئاشۇ يېنىغا كىرىپ ئۇنىڭغا ئەمەل قىلالىسا، يەنى يېنىدىن باشقا كىرمەيدۇ دېگەن گەپ. ئۇ يوق، ياكى بىلەن ئىشلەتمەيدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بەك نېمە بولغان بولدى، تۆۋەنچۇ بولغان بولدى دېگەنچۇ گەپچۇ بولدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ھازىر مانا، ھازىر تۆت دانە ھەرپنىڭكى ئۈستىدە بىز نېمە قىلدۇق؟ توختالدۇق. بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئۇنىڭ مەنىسى قانداق؟ قانداق ئىشلىتىدۇ؟ ئۇنىڭكى مانا قانداق، قانداق شەرتلىرى بار؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ ھازىر مانا تۈگەتتۇق. شۇنىڭ بىلەن مانا بۇ يەردە ئىن، ئۇنىڭدىن باشقا مانا لا، لاتە، ئىن، ما دېگەن گەپنىڭ ئۆزىنى لەيسە ئوخشاش. مەسىلەن، بىز باشقا كىتابلاردا نېمە دەيتتۇق؟ ماۋالا، بىشەبەتەي لەيس. يەنى لەيسە ئوخشايدىغان ماۋالا دەپچۇ ئوقۇيتتۇق. ئەمدى ئۇ كىتابنىڭ ئۆزىدە ماۋالا دەپلا بار. ماۋالا لا دەپ. ئۇنىڭدا نېمە يوق ئىكەن؟ ئەنە، مەن ئىن بىلەن لات يوق. ئەمدى ما كىتابتا ئەمدى ئىن بىلەن نېمە بار؟ لات بار. بولمىسا ئىننىڭ ئۆزى قۇرئانى كەرىم ناھايىتى جىق يەردە ئىشلىتىلىدۇ. مەسىلەن، ئىن دېگەن ئەمەس، ما مەنىدە. ئىن ھازا ئىللا بەشەر دېگەندەك، بۇ يوق. ما كىتابتا نېمە ئۇ؟ بار. بار بولغاندىكىن، بار كىتابتىكى ھېلىقى، مانا قائىدە، مۇھىممات نەھۋىيە، نەھۋى مەھۋىيە دېگەن گەپ شۇ. يەنى نەھۋىينىڭكى مۇھىم قائىدىلىرى بار، يەنى. قېپ قالماي ھەممىنى جۇغلاپ، جۇغلانغان گەپ شۇ. جۇغلانغان نېمە ئۇ؟ كىتاب. مانا بۇ كىتاب ناھايىتى بەك ئوبدان كىتاب، يەنى. شۇڭا ئۇششاق-چۈششەك، ئاشۇ قائىدە ھەم مۇھىم بولغان قائىدىدىكى ھەممىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ دەيدۇ ئەمدى. مانا ھازىر بۇ دەرسىمىزنى نېمە قىلدى؟ تۈگىدى. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.